آفرین۔ اچھا استاد، جرمنی، یورپ، جی۔ اے دگہ سجیں ملکانی کہ استیں تر و تاب ءَ چہ پد، جی۔ تو کہ وہدے ادا اتکگے، جی۔ یقیناً مردم تئی سرا فون کناں، کال کناں، تئی مردماں جست کناں۔ جی۔ چو تو مارتگ کہ انچیں مردم بوتگاں کہ سالانی سال آنی گوں تئی گوما رابطہ حال احوال نہ بوتگ، نوں ترا فون کنگاں، تئی جست کناں، تئی حالاں کناں؟ زبردست۔ بلکہ انچیں مردم بوتگ کہ سالانی سین وقتانی وقت گوستہ شتگ، بلکہ نزانتگ باریں نور بشک نامی بینجو والے ہست یا نہیں، یا سازگرے باریں چی۔ نوں منی ہما اللہ صدیقیہ، دعائے صدیقیہ شاہ بٹائی گا استاد دوست، نوں منی ہما ناپجاروک، گوں من پجاروک، السلام علیکم۔ ہما کہ من نزیسا پہ دور من گندگایاں۔ آیا گوں من کہ ننشتہ، نوں گوں من زیادہ نندگایاں، زیادہ من سلام دعا کنگایاں۔ ہم یورپ رو آئیگا چہ۔ بلے چو ہم تئی سیاد، وارث، نزیکیں مردم ہم بوتگن کہ بازیں وہدے چہ تئی گوما آہاں وتی سیادی یک کر کتا، تئی حال اش نہ گپتا، تو نادراہ بوتگے، بیمار بوتگے۔ چو بوتا، باز بوتا، باز منی حال نہ گپتا، باز منا نچارتا بھی، باز وقت منا جست ہم نہ کتا، بارے کہ چونیں بیماریں، نادراہیں، دراہیں چونیں۔ گڑا نوں؟ نوں انچو کہ نادیگا کہ آیا، واڑو استاد چیاریں، واڑو استاد چیاریں۔ فون کنا تئی حالا گرا، جستا کرا، جستا کرا۔ باز باز آنی بچی مہربانی۔ اگر منی حالا کہ مگر من ہم آنا، منا گلہ شو پیونے، بلے ما ہمیں چو زاناں، من ہیر پر آئیگا، نوں منا دوست ہم باز بیگن، عزیز ہم باز بیگن، واہ۔ سلام دعائے مردم ہم باز بیگن، نند نیاد مردم ہم باز بیگن۔ آنی وتی چو تو اتکگے انو 10، 15 روچی ترا چو مردماں دعوت داتا کہ مئے پروگرامی سوری چوشیں پروگرام، جی۔ گلوکار ترا رسگا ہیں پروگرام؟ بلے، بلے، بعد منا گوشتا بھی، بعد من چارگا ہمدان بھی اتکاں، بعد من چارگا من بازاراں ابا ہم برتگے واجہ گونے دوستیں مردماں منا برتا سلام دعا کتا۔ انگو کو بلوچاں منا برتا منا سلام دعا کتا، منا مبارک کتا، ہم عزت اجازت منا کتا۔ کراچی توکا من برتا عزت اجازت کتا۔ زیگا من یکے کرا من دعوت من بیتا، من چکان گڑا من تو بس شتگم، من نشتہ ما وارا وارتا دعوت کن۔ پسر مارا پروگرام است، ما لوٹائیں، مئے واسطہ حاضر بی۔ پدا ما اشکت تو پدا روگا ئے؟ پدا جی، ما پدا نہیں، پدا سیس وزیر من منیجر منا ملتا کہ دیما سردی ماہ بدن، پدا تی یک پروگرام است، 10 روچے گن۔ اچھا۔ پدا ہم انگریز بر۔ دانیال ترا پدا برگا ئے؟ پدا منا دانیال برگا، ہما جگہ من بس گپ تران و نزاناں۔ نہ، منی مان تو بلوچی وش ہستی انت، سلام و دعا، کجا کائے، کجا رہے، آن کناں۔ دیگہ وڑیں ہبر من آہاں کہ تئی گوما جوڑی کتا، تو بلوچی آنی گوما جوڑی کتا؟ ما جیو من بلوچی کتا، آنی لوڑے باز خوش بیتی، آنی کہہ رہے، مک بلوچی کتا، آنی کہہ رہے، پورا انگریز گوما گپن چے ساز ساز شوقی بتا بکایا۔ جی ہاں۔ باز جاگہ ما دیستگ کہ تو ہمے مائک ءَ کہ استیں، جی۔ زورے و پدا مردمانی گوما ہبر ءَ لگے۔ ما اے ڈول ہبر ءَ لگا کہ ما یعنی ساز جنگا شما چند بلوچ نشتہ، چند اردو والا نشتہ، چند جو انگریز و گورا بھی نشتہ بوتا۔ صحیح۔ یعنی کہ دیش کنا کہ اے چیزیں بلوچی وتی زبان ءَ سرپد بی، انگریز و عرب انگلش ءَ وتی زبان ءَ سرپد بی، و سندھی وتی زبان ءَ سرپد بی، اردو والا وتی زبان ءَ سرپد بی۔ ہر یکے یعنی تامی گونی گونا۔ یکی چہ دل پروش نہ بی کہ مئے تامی نہ جسن، صحیح۔ مئے فرمائشی نہ کو۔ ہمے بلوچ کہ ودا ترا دچار کپتگن، گڑا اے بلوچاں ترا ہم دعوت داتگ کہ تو بیا ما تئی ویزا جنیں، پدا بیا مئے کرا، جی یا ہو، ملکا بیا، جی ہو، یا مئے چکاں بہ سکاریں، چوشیں ترا آفرے رستا؟ ہو، باز، باز منا ملتا بوتا، استاد ما ترا لوٹانے پدا تو یا سوریہ سرا ما لوٹانے، یا مئے یک چک یک کم کن سازی شوق ہستن۔ یعنی فنکاری شوق داری، تو یہ سکران کن گوشتا، ما ہاو، بلے ما اے ملکا نشت کت نہ کناں کہ اے ملکا ما پہ سرسواری پہ پروگرام واسطہ اتکوں، پہ ساز زیملے اتکوں۔ ما کسے سی پدا ما پاکستان کا شمے چکیا مردم شوقی بھی کہ من کرم کہ من ہمیں بلوچی ٹیلی شانترا۔ تو اگر 6 ماہ ودا بنندے ترا استاد وش بی؟ ما 10 سال ہم نندی من وش بی۔ وش بی۔ 10 سال تک من نندی من دل ما نہ کناں ملک کے۔ زہیر نہ کا شادی کورے واسطہ گڑا ترا؟ من زہیر، من واقعی من زہیر کا، بلے آ ملک صورتی نہیں، آ ملک عزت۔ سجیں دنیا پچ کر ترا کس نہ پوشی تو کجا رہے؟ چے کنے، چے نہ کنے، ہے؟ شپ بیتی نہ ہما فنکاری کہ تو دیستی نا، اوشی مرچی شپ پدا اودا پروگرام بریں، گاڑی کہتے ہیں چیز اندر۔ ما درشتے گاڑی وقت ہمیں پل پر مشغول ہیں، گاڑی کہ من سوار کناں بس۔ گڑا تئی چارگ ءَ جدا کتا، تئی حیالداری کتا، زبردست۔ جی۔ دست پیشداری چیزے کتا۔ او، زبردست۔ من بس بات چوشیں جاگہے اودا، مطلب، سویڈن بہ بی، برطانیہ بہ بی، جرمنی بہ بی کہ تو یک جاگہے نشتے پروگرام جنگے تو وتی آ زید ءِ ندارگ ءَ تو وتی ہلک ءِ دمگ ءِ ندارگ ءَ کجا جاگہ؟ چو ما شتگاں سویڈن ءَ آدم یک جاگہے ءَ، ما ہمے جاگہ اتکا منا پورا وتی ہما چوشیں یاد یات، کلاہ و دشت۔ کلاہ و دشت۔ پورا کلاہ و دشت جند۔ بلے اودا گلہ کشتنہ، ایک کرا بیٹھک بوانی گا یکی گلہ کشواری کہ کشواری۔ ہاں۔ خشکیں زمین تو نہ گندے، رو سبزیں کہ سبزیں۔ کوہانی سرا چرا مشہور، اے چیاں کشتیں؟ دانا مشہور، بھائی استاد جی، یہ انگور ہے۔ اچھا۔ اے کوہ سر ہم میٹرے کوہ مگی، اے سنگے نا چھوڑ دی۔ گوشی برے تا پیش دارم۔ گڑا ہمے انگریز گوشتا، واقعا، ایشا بر بلے ہم بسر، منی بھائی عقل حیران۔ این انگور چشم گولیں انگوراں زنڈیں۔ ایشاں چار دانگ مئے گون میں لاگرے مردم بوا سیر کنتے۔ مشتا ہمے انگور نو منگو مگدن لیک کتنے کن گندگا و کسان۔ مشتا میں دیما چکر تھے، واہ رے واہ۔ دل صورتی ملک۔ واہ، واہ۔ تو دا شتے تی دل نوشی من پدا در بیایا۔ استاد، نوں تو مارا چے اشکنائینے، گپ دیوان مئے دیما روت، تو سازے مارا اشکنائینے، پدا ما وتی دیوان ءَ دستی آسر کنیں۔ کئے تو ارکن؟ چا ما بس۔ نہ، نہ، نہ۔ شابا، بوتل گوشی نہ کری۔ نوں شما دلگوش ءَ گوں رزاق دیدگا بکن تر۔ واہ۔ رزاق دیدگ۔ کیت سینگاری ما شپاں بانور۔ آئی بلکہ نا، شاید تصویر بھی ہستیں، آئی قبرے۔ واہ، واہ، واہ۔ بانور۔ واہ، واہ۔ اے ما اودا جیسا انگریزاں واران چاپ، چپ، چپ، پھر من سر ہوش کا۔ واہ، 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 واہ۔ رزاق دیدگ۔ زبردست، زبردست۔ جی ہاں۔ نوں شما صحیح، بیٹری وغیرہ صحیح؟ جی۔ ہاں۔ نوں شما دلگوش گوں ملکان بیزنجو۔ ہاں، شما بیا درست تو بنندے گوں کرا۔ تو بیا نزدیک بیا، سرمد تو بھی بیا دا۔ پورا کایاں بچار، اگر نہ پشتا کا کیمرہ کمے۔ قاضی تو کمو نزدیک من کنز۔ تو بھی بیا دا۔ چہ کمو کنز شو بدا، بچا کجا شتاں؟ تو بھی بیا سرمدا۔ یہ چو کمو اور چیزیں بھی نا، ہاں، یادگار گو۔ ادا ظاہر ہے، تو اسے درست کٹ کنگا، صبر ما وت کا، صبر استاد ہے۔ تو بس برو۔ تو بیا سرمد۔ اچھا۔ تو بیا ادا استاد کرا بلے۔ تو بیا ادا۔ چی استاد؟ ہمیں شما دلوشہ کو چون خدا مزیر میر خان بیزنجو گوں بکنے سے۔ ہاں۔ مشی دات تو زرباز کو منا زیر گوں زہیران برو۔ آن لے کل دفعہ ہیکاں فقیران برو۔ آج بھی آ شہرا بھی یک عقلے داشتہ و یک دماغے جوڑ کتہ۔ یا تو زرباد کو منا زیر گوں زہیرانا برو، یعنی منا بسی درست سا تو زہیر کنگے، منا جلدی منا دگہ اوراق منا نہ ملے، تیں سرگوست بیا منا زیر گوں زہیرانا برو۔ آنو لے کل دفعہ ایکاں فقیرانا برو۔ تک آئیے دل پدا یعنی بساڑی کتی۔ صحیح، دوست رہے۔ صحیح۔ گل محمد وفا شاعری، گل محمد وفا۔ اصلی گل محمد نام ہے، بلے فنکار یک چیزے مکمل پیش کناں گوں استاد عبدالرحمن۔ جی، جی۔ منی زہیروکے ہم زہیروکے۔ آرا گوشاں سرحدی۔ سرحدی۔ آ مئے بلوچی زہیروکے کمکے شیرکنی مان، شکرے مان۔ آ ہم شیرکنے، بلے اود مردمانی واسطہ شیرکنی مان۔ مئے انگرے مردمانی واسطہ یہ شیرکنی ہوں شریں چیزے۔ جتا بھی، ہیرانا بھی لگتا، استاد عمرا بھی جتا۔ جی، جی۔ او، گونڈلا بھی۔ بشن کو، ما شیرکنی نہ وراں۔ او، ابا۔ سنگ۔ آیا بھی جتا۔ باقی آیا گوشاں۔ صبر استاد، منٹ، بلے۔ آنی ایشی۔ جی، جی۔ ایشا یعنی استاد عبدالرحمن دی، سرور دی، ایشا سرحدی۔ دوستاں مہربان، ایش ات مئے مرچی نیاد گوں استاد نور بخش ءَ۔ اے مئے بلوچی ازم ءِ پجار کنائینوک ءَ، اے مئے بلوچ راج ءِ نمائندگ انت، جاگیر انت۔ انچو گوشنت کہ ازمکار یک راجے ءِ سفیر بنت۔ مرچی استاد نور بخش کہ درملک ءَ شتگ، آئی ءَ دنیا ءِ 12 ملک گولتگ ءُ اتکگ۔ آئی ءَ ایوکا اے دنیا ءِ تہا وتا پیش نہ داشتہ، وتی اے بینجو پیش نہ داشتہ، بلکہ آئی ءَ بلوچ ءِ کلچر، آئی ءَ بلوچ ءِ، آئی ءِ ساز، آئی ءَ بلوچ ءِ دود ءُ ربیدگ ہم پیش داشتہ۔ باید انت کہ ما شما اے وڑیں ازمکارانی دلبڈی ءَ بکنیں ءُ مئے ہما مردم یا ہما ادارگ کہ آہانی دزرس گوں ڈنی دنیا استیں، باید انت کہ اے وڑیں فنکارانی دلبڈی ءَ بکناں، آہاناں وتی ہند ءُ دمگاں ہم ءُ ڈنی ہند ءُ دمگاں، انچو کہ واجہ دانیال احمد ءَ کہ استیں استاد نور بخش کہ استیں اسپانسر کتا، دنیا ءِ 12 ملکانی تہا برتگ ءُ پیش داشتا، آئی ءَ وتی ازم ءِ درانگازی کتا۔ باید انت کہ ما وتی ازمکاراں دست بگریں، آہاں دنیا ءِ جتا جتا دمگاں دگہ مہلوک ءِ کرا، دگہ قومانی کرا آہاناں ظاہر بکنیں ءُ آہانی کمک ءُ مدد ہم بکنیں۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار ءُ باہوٹ۔ ہسٹری میکر بلوچی۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔